هلي ٿي. ها ها، اوڪي ٿي ويا، اوڪي ٿي وئي. هلي ويو نه؟ ها. ٿورو هيٺ لهي، ٿورو هيٺ لهي، ٿورو هيٺ لهي، هڪڙو ڏاڪو هيٺ لهي. ها، ماڻهن کي پري هڪڙو منٽ بيٺو. ها، مٿي مٿي وڃ، ٿورو هيٺ ٿي وڃو، ٿورو هيٺ ٿي وڃو، اسٽيپ ڊائون ٿيو. صحيح آ، ثابت ٿي اوڪي آ. ها، هتي صحيح آ. صحيح آ، صحيح آ. ها، ويٽ ڪر جي. هي وٽ موبائل، هي مانجي وٽ موبائل، مانجي وٽ موبائل. ٿورو وارو ڪٿي آ؟ هيٺ هيٺ لهي پئي، ٿورو هيٺ لهي. ڪري کي پن پن. ها، هن کي ڇڏيو. کڻي مان کي مان نٿو ڏسان، نٿو. هل نه. بس صاف جهلي ٿو، لوڪا نه ڏيو بس. ابا ادا، ٽي وي تي لائيو هلي، خيال ڪر ڪجهه. ها ضرور، ها لائيو هلي سنڌ ٽي وي تي. ٿورو نه ڪيو ڀاء، ٿورو نه ڪيو، آرام سان. ڪير پڙهندو؟ هڪ پاسو بيهار، منشي کي بيهار. هي وٺ. ها جي، توهان چئو، چئو. اسان جي لائيو هلي سنڌ ٽي وي تي. مائيڪ آن ڪيو. هڪ پوڙي هيٺ لاهو. هو نه، آن ڪيو. الله الله. ٿورو تون پهچ، ٿورو تون پهچ. ٿورو هيٺ، ٿورو هيٺ، ٿورو هيٺ، ٿورو اهو. ٿورو پهچ جو. بس هتي ئي ڳالهائي. لطيف سائين، ٿورو. اوڪي مان. هلي ٿو مائيڪ؟ ٽيسٽنگ ته ڪر. لائٽ هلي ٿو. لائٽ ڪون ٿو؟ جي بابا، اوڪي آ، اوڪي اوڪي. هلي ويو. موبائل هيٺ ڪيان. سڀ فوٽو جبن مٿي ۾ بند. بسم الله الرحمن الرحيم۔ فيصلو ڌر نمبر 1 ساونت برادري، ڌر نمبر 2 سندراڻي برادري۔ اڄ تاريخ 4/7/2024 تي جناب الحاج سردار علي گور خان مهر ڌرين طرفان امين چونڊڻ تي چيف سردار مير عابد علي خان سندراڻي، سيد خورشيد احمد شاهه، غوث بيگ خان مهر، شبير علي خان بيجاراڻي، مير چنگيز خان پنهور، اصغر خان چاچڙ، محمد خان جوڻيجو، مولا بيگ خان مهر، غلام مصطفيٰ خان ابڙو ۽ ٻين معززين جي روبرو ڌرين جون مڪمل ڳالهيون ٻڌيون ۽ هيٺين ريت فيصلو ڪرڻ فرمايو۔ ڌر نمبر پهرين ساونت برادري ڪارنهن جو الزام ڏيئي اعتبار سندراڻي کي قتل ڪيو، جنهن قتل جي ساک عورت جي مڙس تي مقرر ڪجي ٿي۔ ساک کڻي چئي ته حقيقاري آهي ته ختم، ٻي صورت ۾ فوتي جي خون جي بها 20 لک رپيا ساونت برادري ڀري ڏين۔ سندراڻي برادري جا قتل ممتاز علي خان سندراڻي جو خون ثابت ٿيو، جنهن جو عيوضو 20 لک رپيا، اڪبر جو عيوضو 20 لک رپيا، رحمت الله جو قتل 20 لک رپيا، عبدالرزاق جو قتل 20 لک رپيا، عبدالقادر ٽانگي واري جو قتل عيوضو 20 لک رپيا، مظهر علي سندراڻي جو قتل عيوضو 20 لک رپيا، زوجا گڏو سندراڻي جو قتل عيوضو 40 لک رپيا۔ ڪرم ولد ڀورو سندراڻي قتل عيوضو 20 لک رپيا۔ نور الاهي خان سندراڻي جيئن ته سردار صاحب جو سئوٽ ۽ وڪيل آهي، ان لاء ان جو عيوضو پنجوڻ ڪجي ٿو، يعني 1 ڪروڙ رپيا مقرر ڪجي ٿو پيو۔ بئنڪ مئنيجر خان محمد سندراڻي عيوضو 20 لک رپيا۔ امان الله سندراڻي قتل جي جاچ ۽ ويريفائي سردار علي گور خان مهر ڪندا ۽ ان کان بعد ۾ فتويٰ ڏيندا۔ بابر علي جي گهر واري جي قتل جي ساک ساونت برادري تي مقرر ڪجي ٿي، ساک کڻڻ جي صورت ۾ خون بها 20 لک رپيا ڀري ڏين۔ سندراڻي برادري جا زخمي راهب علي سندراڻي آر پار گوري لڳل 2 لک رپيا، اٽل سندراڻي 3 لک رپيا، سومر سندراڻي 1 لک رپيا، عباس سندراڻي 1 لک رپيا، شاهنواز سندراڻي 1 لک رپيا، غلام سرور سندراڻي 1 لک رپيا، پپو سندراڻي۔ 1 لک رپيا، ڪريم بخش سندراڻي سيريس زخمي 10 لک رپيا، اختيار 1 لک رپيا. ساوند برادري جا قتل، سهراب ساوند عيوضو 20 لک رپيا، غوث بخش ساوند عيوضو 20 لک رپيا، بشريٰ بي بي عيوضو 40 لک رپيا، نياز ساوند عيوضو 20 لک رپيا، بهرام ساوند عيوضو 20 لک رپيا، ٻيلو ساوند عيوضو 20 لک رپيا، مٺل ساوند عيوضو 20 لک رپيا، امير بخش ساوند عيوضو 20 لک رپيا، شير محمد ساوند عيوضو 20 لک رپيا، ڄام فيض محمد ساوند عيوضو 20 لک رپيا، عبدالرحمان ساوند عيوضو 20 لک رپيا، حفيظ الله ساوند عيوضو 20 لک رپيا، اصغر ٿهيم عيوضو 20 لک رپيا. ساوند برادري جا زخمي، محمد علي آڱوٺو ختم عيوضو 2 لک رپيا، خادم حسين پيٽ ۾ گولي لڳل سيريس عيوضو 5 لک رپيا، محمد حسين پيٽ ۾ گولي سيريس عيوضو 5 لک رپيا، ضامن علي عيوضو 10 لک رپيا سيريس زخمي آ، صغير احمد عيوضو، سفير احمد عيوضو ڪلهي ۾ گولي لڳل عيوضو 1 لک رپيا، دودو 1 لک رپيا، اربيلو ولد حاجي الهه رکيو گولي لڳل ڦڦڙن جو آپريشن ٿيل عيوضو 5 لک رپيا، ڪاشف علي چيلهه ڀڳل رڳ ڄنگهه ڀڳل ڄنگهه جي رڳ ٽٽل عيوضو 3 لک رپيا، لکمير 2 لک رپيا، محمد اڪرم ڄنگهه ختم عيوضو 10 لک رپيا، عباس علي ڄنگهه ڀڳل گولي لڳل 10 لک رپيا، غلام قادر عيوضو 1 لک رپيا. پروفيسر اجمل ساوند جو خون ثابت ٿيو، پروفيسر هجڻ جي ڪري ان جو خون بها 1 ڪروڙ رپيا مقرر ڪجي ٿو. ان جي گاڏي جو خرچ 11,50,000 مقرر ڪجي ٿو. سامان ۾ ليپ ٽاپ، آئي فون ۽ روڪ رقم جيڪا هئي سندس سندراڻي واپس ڪن. نوٽ، اڳرائي ساوند ڌر تي ثابت نه ٿي، اڄ کان بعد جيڪا ڌر اڳرائي ڪندي 2 ڪروڙ رپيا ڏنڊ ڀريندي. زمينن بابت چيف سردار عبدالعلي خان سندراڻي جي نگراني ۾ مير احمد خان سندراڻي ۽ سردار سڪندر خان ڪاڪي پوٽو زمينن جا تفصيل وٺي سردار عابد علي خان وٽ فتويٰ وٽ وڃي ٻنهي ڌرين کي ٺاهي فتويٰ ڏياريندا. مال بابت حلفيه طور جيڪو مال ڌريون کڻي ويون آهن واپس ڪن، ٻي صورت ۾ مينهن جي رقم 2 لک رپيا، ڳئون جي رقم 1 لک رپيا جي حساب سان ڀري ڏين. فيصلو پڙهي ٻڌي ڌرين قبول ڪيو ۽ صحيحون ڪيون. ساوند برادري 11 لک رپيا ٽوٽل عيوضي جي رقم مان سندراڻي برادري کي روبرو اميرن جي حوالي ڪيا ۽ سندراڻين وصول ڪيا. ساوند برادري جو ٽوٽل عيوضو 3 ڪروڙ 15 لک رپيا ۽ سندراڻي برادري جو ٽوٽل عيوضو 3 لک 21 لک رپيا. ٻئي ڌريون مڪمل عيوضي جي رقم خانڳڙهه شريف جمع ڪن، جتان هر هڪ متاثر ڌر کي ڏنو ويندو ۽ سندراڻي اڄ موقعي تي 20 لک رپيا ادا ڪيا، جيڪي ڌرين جي روبرو ساوند برادري وصول ڪيا. بقايا رقم هيٺين چئن قسطن ۾ ادا ڪئي ويندي. قسط پهرين 1/8/2024، قسط ٻي 1/10/2024، قسط ٽين 1/12/2024، قسط ٽين 1/2/2025. ها سائين اهو پڙهيو سائين. زخمي ڪريم بخش سندراڻي پنهنجو عيوضو ساوند برادري کي بخش ڪيو 10 لک رپيا. باقي هڪڙي شيء دعا گهرو بابا دعا گهرو. مائيڪ ختم ڪيو بس.